ݙکھ تیݙے دے وچ پلکیں تے ہنجھوں کوں ٹکا کے، غم غیر کنوں اپݨی حیاتی کوں ݙکھا کے، ہر دور دا چہرے اتے اخبار سجا کے، جھل تیر تبرے دا سدھا سینہ چٹا کے، جھل تیر تبرے دا سدھا سینہ چٹا کے، تقوے دے ترازو تے طبع تولݨی پئے ڳئی، بے شول دے شکوے تے زباں کھولݨی پئے ڳئی۔ مہربانی سائیں۔ تقوے دے ترازو تے طبع تولݨی پئے ڳئی، بے شول دے شکوے تے زباں کھولݨی پئے ڳئی۔ آ تیکوں سکھینداں میں سکھاوݨ کیا ہے۔ آ تیکوں سکھینداں میں سکھاوݨ کیا ہے، اسمان کوں پلکیں تے کھڑاوݨ کیا ہے، کہیں نسخے دا کعبے تے ٹنگاوݨ کیا ہے، الفاظ کوں سوی دا مٹاوݨ کیا ہے۔ الفاظ کوں سوی دا مٹاوݨ کیا ہے۔ نئیں سمجھا فصاحت کوں بیاں توں نیویں سمجھا۔ نئیں سمجھا فصاحت کوں بیاں توں نیویں سمجھا۔ افسوس اشاریاں دی زباں توں نیویں سمجھا۔ مہربانی سر۔ افسوس اشاریاں دی زباں توں نیویں سمجھا۔ اور طاقت میکوں بخشی ہے خدا اتلو الینداں۔ طاقت میکوں بخشی ہے خدا اتلو الینداں۔ میں کھل دے پچھوں لکے ہوئے درد ݙکھینداں۔ میں کھل دے پچھوں لکے ہوئے درد ݙکھینداں۔ معمار ہاں میں ذہن دی تعمیر کرینداں۔ معمار ہاں میں ذہن دی تعمیر کرینداں۔ آ تیکوں تیݙی سوچ دی تعبیر ݙسینداں۔ آ تیکوں تیݙی سوچ دی تعبیر ݙسینداں۔ نئیں سمجھا نویں دور دے انداز اچھوتے۔ نئیں سمجھا نویں دور دے انداز اچھوتے۔ ات واسطے سمجھیندیں دعائیں کوں پلوتے۔ نئیں سمجھا نویں دور دے انداز اچھوتے۔ ات واسطے سمجھیندیں دعائیں کوں پلوتے۔ میں کون ہمی، کیا ہے میݙی ذات سمجھسی۔ میں کون ہمی، کیا ہے میݙی ذات سمجھسی۔ ݙینہہ ݙسدے میکوں کیویں سیاہ رات سمجھسی۔ ݙینہہ ݙسدے میکوں کیویں سیاہ رات سمجھسی۔ نئیں ملی جیکوں سوچ دی سوغات سمجھسی۔ کیا ہوندی ہے الہام دی برسات سمجھسی۔ کیا ہوندی ہے الہام دی برسات سمجھسی۔ جے تیکوں تیݙی ذات سوا کوئی علم نئیں، شاعر دی کہیں ڳالھ کوں سمجھݨ تیݙا کم نئیں۔ مہربانی صاحب۔ اور میں آہداں مشقت کرو، توں آہدیں عطائیں۔ میں آہداں مشقت کرو، توں آہدیں عطائیں۔ میں آہداں عمل کرݨا ہے، توں آہدیں دعائیں۔ میں آہداں عمل کرݨا ہے، توں آہدیں دعائیں۔ میں آہداں کرو یاد جتھاں ملدے اتھائیں۔ توں آہدیں جو مسجد دے سوا کائنی کتھائیں۔ سچ آکھاں طبیعت کوں تیݙی بار نہ ہووے۔ توں چاہندیں ملے مفت دا کم کار نہ ہووے۔ توں چاہندیں ملے مفت دا کم کار نہ ہووے۔ اور میں چاہنداں جو کوئی کہیں دا وی محتاج نہ ہووے۔ میں چاہنداں جو کوئی کہیں دا وی محتاج نہ ہووے۔ ظالم دا زمانے تے سروں راج نہ ہووے۔ ظالم دا زمانے تے سروں راج نہ ہووے۔ کہیں سوچ دی معراج وی اناج نہ ہووے۔ کہیں سوچ دی معراج وی اناج نہ ہووے۔ تقسیم شرعی ہووے، فقط ݙاج نہ ہووے۔ تقسیم شرعی ہووے، فقط ݙاج نہ ہووے۔ میں چاہنداں متھاجی کنوں مذہب کوں بچاوو، مر پووے بھرا کہیں دا اوکوں آپ دھماوو۔ مہربانی۔ اور کوئی جبر وی نئیں، جیویں الاویں تیݙی مرضی۔ کوئی جبر وی نئیں، جیویں الاویں تیݙی مرضی۔ رخ جیرھا زمانے کوں ݙکھاویں تیݙی مرضی۔ جند تیݙی تاں نئیں، جیویں ہنڈھاویں تیݙی مرضی۔ جند تیݙی تاں نئیں، جیویں ہنڈھاویں تیݙی مرضی۔ راہ ݙیکھ کرئیں راہ تے نہ آویں تیݙی مرضی۔ راہ ݙیکھ کرئیں راہ تے نہ آویں تیݙی مرضی۔ ݙے رہݨ میکوں بس توں میݙے اپݨے لباس اچ۔ وت ڳالھ کریں ڳالھ جݙاں آوی شناس اچ۔ ݙے رہݨ میکوں بس توں میݙے اپݨے لباس اچ۔ وت ڳالھ کریں ڳالھ جݙاں آوی شناس اچ۔ اور کوئی وہم تیݙا وہم ودھاوے میݙی غلطی۔ کوئی وہم تیݙا وہم ودھاوے میݙی غلطی، اے کلیہ سمجھ تیکوں نہ آوے میݙی غلطی۔ اے کلیہ سمجھ تیکوں نہ آوے میݙی غلطی۔ سچ ڳالھ تیݙے دل کوں ݙکھاوے میݙی غلطی۔ تحریر تیکوں شیشہ ݙکھاوے میݙی غلطی۔ تحریر تیکوں شیشہ ݙکھاوے میݙی غلطی۔ تنگ نظری کوں سٹ ٻݙ کے ذرا ݙیکھ کتاب اچ۔ تنگ نظری کوں سٹ ٻݙ کے ذرا ݙیکھ کتاب اچ۔ لڳ ویسی سمجھ تیکوں کھڑے کون نصاب اچ۔